اڇا ان ۾ جيڪو ڊونلڊ ٽرمپ جي باري ۾ توهان ٻڌايو جيڪو ان هڪڙو ڪردار ادا ڪيو ان چيو ته سيز فائر ڪيو ختم ڪيو سڀ ڪجهه. ڏس هڪڙي ڳالهه ٻڌ. ٽرمپ صاحب جي باري ۾ ڇا چوندو؟ ٽرمپ صاحب جي باري ۾ مان اها ڳالهه ڪندم ٽرمپ صاحب به هڪڙو کلاڙي آ صحيح آ کلاڙي ڇا جو آ؟ ڇا جو آ؟ باڪسنگ جو. ريسلنگ جو. ريسلنگ جو ريسلنگ جو کلاڙي آ پوء هن کي هن تي به بزنس مين به آهي هي ملڪ ٻئي جيڪي آهن وڏا بزنس پوائنٽ سان تمام وڏي ليول جا ملڪ آهن اسان جو هي ماڻهو رات جو ماني نه هوندي آهي هن کي پر فون ڏسنديس ته آئي فون هوندس هي ڇا هن جي زال کي به آئي فون هوندي ڪاڏهون نه آندي اها خبر ناهي. معنيٰ پاڻ ماني نه کائيندا پر پيڪيج ضرور ڪرائيندا. پيڪيج ضرور ڪرائيندا ان کي خبر آهي ڪمپرومائيز نو جينز جي پينٽ پائيندو شرٽ پائيندو چشمو پائيندو نو ڪمپرومائيز شيو ڪندو سٺا سٺا پرفيوم هڻندو هن کي خبر آهي ته هي ماڻهو ڪمپرومائيز نه ڪرڻ وارا آهن انگريز کي ڇا آهي چڍي پائي به نڪري ويو نه به پائي تڏهن به نڪري ويو تڙ نه ڪيائين به خير آ ڪاٿي وڃي سوئمنگ پول ۾ ڪندو وڃي اسان جو ماڻهو روز تيار ٿي صابڻ به هتي کپي، تيل به هتي کپي، سئي هتي جيڪو آهي سو شيمپو به هتي کپي، سرمو به هتي کپي ۽ ميڪ اپ به هر هتي کپي. عطر به هڻي ڪري ٻاهر نڪرندو ڪو پرفيوم وغيره. ان کي خبر آهي ته هي ملڪ اهي جو پاڻ ۾ وڙهيا ته اسان جو ڇا ٿيندو. ته ٽرمپ صاحب هاڻي جيڪو قطر آيو سائين قطر جي دوري تي هيڏي اور تي نه پيو اچي اسان. پهريان ان سعودي عرب صاحب جو جيڪو وزير خارجه هو اهو موڪليو انڊيا اتي ان کي چيائين بابا توهان پاڪستان سان نه پڄندؤ. اهو ته وڏي غلطي ڪئي آ. انهن کي سمجهه ان کي ٿورو دماغ ۾ ويٺي. هن چيو هن کي به هاڻي نه ڪر نه هو ته اسان کي ماري ٿو. هتو ته هن هڪڙو هيو هتو ته پئي هليو نه سڄي رات. نعرو ناهي. پاڪستان زنده باد. نعرو نعرو ناهي صحيح ڏس ته مسئلو اهو آ. هتو ته پيو هليو نه ڪم. ڪم هليو رڪڻ جو نالو ئي نه هيو. رڪڻ جو نالو نه هو آخر ڇا ٻڌايان هاڻي ڇا تعداد ٻڌايان اهو هاڻي ٻڌايون نٿا ته وري ٻيهر نه ڪو وري اهو ٿئي ته مسئلو اهو آهي جو هن جو هاڻي داڻيون نڪري ويون صفا ائين نعرو نه آيو پاڪستان زنده آباد پاڪ آرمي زنده آباد. مان ننڍي لاء جي پنهنجي ذڪر ڪري پوء وري هوڏي اچان ٿو. مان ننڍو هوندو هوم جڏهن منهنجي والده گذاري وئي ته مامي جا پٽ هوندا چار پنج پوء اهي ڇا ڪندا مون کي ڪٽيندا. اڇا. ڪٽيندا مون کي هاڻي مان ٿيم ڇورو ٻار. جيئن ٻار وڙهندا آهن پاڻ ۾. پرائي در تي رهيل آ. ڇورو ٻار جيئن ٻار وڙهندا آهن ڪٽن به مون کي ۽ وري پيء کي دانهن ڏين وڃي ماء کي ته اسان سان هي وڙهيو آ. روئن پاڻ. روئن هاڻ هي وڙهيو آ اسان سان هي وڙهيو آ وري اهي به مون کي ڪٽن. اسان جي پاڙيسري ملڪ ڪيو ائين. پاڻ ئي پنهنجي مٿون حملو ڪرائي پنهنجا ماڻهو مارائي هاڻي چي اسان مان اسان سان هو وڙهيو آ اسان سان فلاڻو وڙهيو آ. اچي جواز ٺاهي ڪري پنهنجي پبلڪ کي مڇرائي ڪري حملو ڪري وڌائين ڇا ڪيائين؟ جڏهن ڪو ثبوت به نه هيو انهن وٽ. ثبوت ئي نه هيو. اسان جو ته بار بار ملڪ گهري پيو نه ثبوت ڏي بابا ثبوت ڏي ثبوت ڏي ته اسان ان جو ازالو ڪنداسين. ثبوت ئي تو وٽ ڪونهي تون ائين چاچي جو ملڪ ڏٺو ڇا بس حملو ڪري ڏيڻو آ تنهنجي پيء جو گهر هيو. ان کان پوء اچو ٽرمپ تي جيڪو قطر جو دورو به ڪيو ان. ها ته پوء ان غلطي جو نتيجو کاڌو. ڇا ٿا سمجهو هيڏي دورو ڪندو پاڪستان جو يا انڊيا جو؟ اهو هن اهو چيو آهي ته جڏهن سعودي عرب آيو ان کان پوء قطر آيو قطر هتي معاهدا ڪيئن هو هن اهو چيو آهي ته پاڪستان ۽ پاڙوسي ملڪ جي ٻنهي ماڻهن کي مان هڪڙي بيز ميز تي ويهاري ۽ ماني ماني کارائيندم منجهند واري. منجهند واري. اتي گهرائي يا پاڻ هتي ايندو؟ پاڻ اچي يا ڪٿي ڪنهن عرب ملڪ ۾ به گهرائي سگهي ٿو. اڃا اتي آ. اوس پاس ۾ آ. جيئن ته هن شام تان به پابنديون هٽائي ڇڏيون. جيئن ته ٽرمپ کي خبر پئجي وئي ته مسلمان جيڪو آ نه مردي مري ويندو هار نه ماريندو. پاڪستان زنده باد. ته هن کي خبر آ ته هن جو آخري ٻچو به جيئرو هوندو وڙهندو رهندو. هار ناهي مڃڻي. ڇو جو اسان کي ايمان آ اسان تي اسان ايمان اهو ان جي لاء اسان کي اهو ايمان آ ته شهادت اسان جي لاء ڄڻ مقدر آ. شهادت وڏو رتبو آ. وڏو رتبو آ.